امان قيامت هاڻي ويجهي اٿو. اهو ڀلا ڪيئن؟ نشانيون پوريون ٿي ويون آهن نه. ڪلهه مان کي نازي ٿي چوي، چي ٻڌ اهو مان کي پنهنجي پهرئين مڙس جو فوٽون ته آڻي ڏي. مان چيو اسان کي اڳي فوٽو ڪڍائيندا هئاسين. ڏس. چي ڪارنڊ ته ڪڍايو هوندئي نه. مان چيو ها ڪارنڊ ته ڪڍايو اٿئي. ادي مان کي چئين ته اهو آڻي ڏي. آڻي ڏنومانس. اهو موبائل رکي ۽ اتو فوٽون ٿي ڪڍي ڪارنڊ جو. چي ته ايترو فوٽو هوندو آهي نه ڪارنڊ بليڪ ان ويٽ اهو ڪارو ۽ اڇو. وري مانجو فوٽو ڪڍيائين. بيهه ته مان تنهنجو فوٽو ڪڍان. بيٺس فوٽو ڪڍيائين. اها جهٽ گذري مان وڃي ڪري کاري مون جيڪو آهي ته اهو وٽو ڪڍيم ۽ وڃي اهو دلي مون پاڻي ڀريم. جيئن جو ڀري موٽان ته مان کي کڻي آئي فون اها پنهنجي. چي هي فوٽو ڏس. مان حيران فريشان. اهو فوٽو ۾ هڪڙي ۾ تو واري ڏير سان گڏ بيٺي آهيان کلان ٿي. هڪڙو شادي وارو جوڙو مان کي پاتل آ ۽ هڪڙي ۾ وري جيڪو آ ته تو واري ڏير کي مان زور ٿي ڏيان. هڪڙي ۾ ته وري ٻکوڙ آيو اٿئي ايڏي بيغيرت ٿي ٻکواڙي بيٺي آهيان مان ان کي. وري پوء هڪڙو جيڪو فوٽو هو ته معنيٰ مان ان کي ماني ٿي کارايان. مان چوان اسان ته اهي فوٽو ڪڍايا ئي ناهن، هن وٽ ڪاڏهون آيا؟ اهي جا هن وٽ ڪاڏهون آيا؟ مان ته وس ڪيا ته مان کي ٻڌائي ته اهي فوٽو ڪاڏهون آيا؟ مان کي چي هي ته ڪجهه به ناهن، مان وٽ ته تنهنجا الائي ڪهڙا ڪهڙا فوٽو پيا آهن. ادي مان کي ڀؤ ٿئي، جائي هن وٽ اهي فوٽو آيا ڪاڏهون؟ ادي جمني جو منهن ڪارو آ. جمني يا ادي محرم واري ڌيء؟ جمني موبائل ۾ آ ڪه نه محرم واري ڌيء؟ موبائل ۾ ئي آ جمني نالي مائي آ ڪاٿئون جي آ؟ ڪامپيوٽر آ فوٽو ڏيندينس نه توکي ڳنڍي ڏيندو. نازي شا ڪيو جو پهريون مرحوم گلاند جو فوٽو ڏنائينس پوء وري جيڪو مانجو ڪڍيائين اهو ڏنائينس وري چيائين ته معنيٰ هاڻي هيء موران جيڪا هن کي زور ڏي ته هن ٺڪ فوٽو ڪڍي ڏنس جنهن ۾ مان گلاند کي زور ٿي ڏيان. وري هن چيس ته ادي اهو جمني جمني اهو موران جيڪو آهي ته ماني کارائي گلاند کي. وري مان ماني ٿي کارايانس. ادي سيڪنڊن جو ڪم آ. نه پوء اها جمني موئي کي اهي ڪم ڪيئن ٿي ڪرائي. اها ئي ته ڳالهه آ نه. مان باقي چري آهيان جو چوان ٿي ته قيامت جي تياري وٺو ويجهي اٿو. هي ته تون مان کي فريشاني ڏئي ڇڏي. هاڻي غلطي سان به ڪنهن کي پنهنجو فوٽو نه ڏي. ڪنهن مڙسالو سان ڳنڍي ڇڏيائون ته باقي شاهه بچو. اها لک جي ڳالهه ڪئي ٿي. ٻڌ، ملوڪان جو فوٽو ته مان کي ائين ٺاهرائي ڏي. انهي جي وات کي ته ٻجهي ڏيان. نه ڪر شهدي، رهندو گهڻي ۾ نه پئجي وڃون. يڪو ٿوري ۾ پئي آهيان. هاڻي چوان ٿي ته گهڻي ۾ پئجي ڏسان. ڇا ٿي سمجهين؟ چڱو ڌي، ڪر ڏي هٿ مان کي ڦوٽون، چوان ٿي نازي کي. ڪوئن چيو ته ٻلي کي ٻڌون ٿا ڳچي ۾ گهنٽ، جيئن جو ايندي ته اسان کي خبر پئجي ويندي. پر ڳالهه وڃي اتي بيٺي ته اهو گهنٽ ٻڌندو ڪير؟ ڀرڳڻ، اهو ڪم ڏي تون ڀرڳڻ کي. يو آر ويري چالاڪ برو. الائي، متان نه مڃي. اڙي اسان سان گڏ هوندينء ته نه ڏسندينء لهر، نه ڏسندينء لوڏو. ايسڪيوز مي ڪري. سڪي گهر ناهي پوء اچجانء. سڪي گهر ناهي تڏهن ته آئي آ ڪري. مون کي سڪي ۾ نه تو ۾ ڪم آ ڪري. چئو ڇا ڳالهه آ؟ ڪجهه ڳالهيون چئبيون ناهن ڪري سمجهي وڃبيون آهن ڪري. ڀرڳڻ مان زال جو مالڪ آن ٻارن ٻچن جو پيء آهيان. مان کي ته خبر آهي ڪري پر منهنجي محبت انڌي آ نه ڪري. مان چوانس به اٿي مان چئو هو به پرڻيل آ ڪري تون به پرڻيل آ ڪري پر مڙئي نٿي ڪري ڇا ڪيان ڪري. محبت تنهنجي طرفون آ مانجي طرفون ناهي. محبت اڪثر هوندي ئي هڪ طرفي آ ڪري ٻه طرفا ته ڪاروبار هوندو آ ڪري. ان سهڻي تي ان ماڻهوء تي فشريون ٿيل ٿي ها سوچي پوء پيار ڪجانء ٿورو سوچي پوء پيار ڪجانء. وڏا باهه جا وڏا باهه جا بڀڙ متل اٿئي ها سوچي پوء پيار ڪجانء ٿورو سوچي پوء پيار ڪجانء. مان ته توکي ائين سمجهندي هيس پر يو آر ويري چالاڪ برو. ڇو مان ڇا ڪيو؟ فوٽون جيڪي ٺاهيائي مان ته دنگ رهجي ويس. اهو ته اي آء جو ڪمال آ. ڇا جو ڪمال آ؟ اي آء، AI، اي آء جو زمانو آ نه. آئي اسان ته ڪونه ٿا ڄاڻيون اي آء جو زمانو آ ڪنه بي آء جو زمانو آ. وڌيڪ توهان کي خبر. اهو ڏي حوال. جمني خوش آ؟ جمني سافٽ ويئر آ، ماڻهو ٿورئي آ جو خوش هوندو. بيمار ديمار به نه ٿئي منا. سافٽ ويئر آ نه، ايرر ڏئي سگهي ٿو، باقي بخار، زڪام، کنگهه ڪجهه به نه ٿيندس. هاڻي ڳالهه هي آهي ته تو وارا اهي فوٽو مان کي ڏاڍا وڻيا ته معجزو شي پيو نه جو جمني موين کي ٿي جيئرو ڪري. هاڻي مرحوم گلاند کي موئي نه به نه ڪي 15 20 سال شاهين هيترا هوندا ها چپو ۽ ڍيٻري. هاڻي اچي مالڪ شاهين ٻچن ٻارن جا شادي شد ٿي آ. هاڻي وڃي اهي جمني فوٽو ڪڍيا آهن. حيران ته شيندس نه مان. سهيلي سان ڳالهه ڪيم هڪڙي سان، هو مان تي بانور نه ڪري. چي نه نه ائين ته ناهي، اهو شي ئي نه ٿو سگهي. مان چيومانس، مان چيو مان توکي ٺهرائي ڏيندس. هاڻي مانجي عزت رک، اهو مان کي ٺهرائي ڏي. هن جو ۽ هڪڙي معنيٰ الائي ڪنهن جا فوٽو ٺهرائيندي پر معنيٰ ٺهرائيندي. اهو معنيٰ مان کي اهو ڪم ڪري ڏي. صحيح آ، ان جو فوٽو ۽ ان جي مڙس جو فوٽو ڏيو ته مان توهان کي ٺاهي ٿي ڏيانو. مڙس سان نٿي چئي نه. باقي دوست سان ٿي چئي. سهيلي تنهنجي ڪهڙي عمر جي آ؟ مان کان ٿوري وڏي شيندي. پوء ان جو دوست آ؟ مڙس ٻاهر رهندو اٿس نه، دل پشوري ڪندي آ. باقي غلط نه سمجهه. اهو فوٽو جو ڪوئي ڏسي؟ هڪ الله کي خبر، ٻيو توکي خبر، ٽيون مان کي خبر، چوٿون انهي رن کي خبر. متان ڪنهن سان ڳالهه ڪرين، ڪڍائي هن رن جا آنڊرا. سڀاڻي ڳالهه ڳچي ۾ پئي ته مان ذميوار نه هونديمانء. تنهنجو نالو ئي نه ايندو نه چري. ڌوتي رن، توکي نچئي نچئي اسان پاڻ مٿي تي چاڙهيو آ. ڇا جهٽ گهڙي مان ٻاهر وئي آهيان ته مانجي مڙس کي تون لينيون ٿي هڻين؟ لينيون هڻنديمانس جو رف ڪاپي آ ڇا ڪري؟ مان ٻڌايانء ٿي ڀرڳڻ مان هتي جو هتي پادرن سان وٺنديمانء. هي واعدو آ ڪري مان تي آڱر به کڻو ڪري. جي مان گلاب بيگ کي نه ٻڌايو نه ڪري ته پوء مانجو نالو به ڀرڳڻ ناهي ڪري. ڇا ٻڌائينديس؟ هيڏي گلاب بيگ ڪري ڪپڙن واري دڪان تي شورو بيٺل ٿي فرو ڪري. هيء ۽ اهو شورو. دو دل مل رهي هين ها مگر شپ ڪي شپ ڪي ڪري. هي مان ڇا ٿو ٻڌان؟ ٻوڙوان ڪري ڪري توکي غيرت ناهي ڪري. سڪيء ڇا ٿي چوي؟ ڇا اهو سچ آ؟ هيانء جي باهه کان ٿي مان تي بهتان هڻي. ها ابا ڀرڳڻ صحيح ٿي چوي. توکي به معنيٰ خبر هئي، تون به مان کان لڪايو. ماء کي هٿ سان مارايان ڇا؟ سوچ مان ڪيڏي تڪليف ۾ هوندم ڪري. مان کي ته يڪو خبر هئي نه ڪري. مان ڪيئن هن کي لڪايون ويٺي آهيان ڪري. مان ته وس ڪيا ته مان کي ٻڌائي ته اهي فوٽو ڪاڏهون آيا. مان کي چي هي ته ڪجهه به ناهن. مان وٽ ته تنهنجا الائي ڪهڙا ڪهڙا فوٽو پيا آهن. تي مان کي ڀؤ ٿئي. ادي جمني جو منهن ڪارو آ. تو خبر آهي جمني جي.